لوہور پو یود وحشی ن٘تانگ، وحشی ن٘تانگ سہ نگوے کرمین ن٘ا پورا مسلمانی دعویٰ، وحشی کھورین یود۔ کھورین یود۔ یا خدا، محرم لزوگو تھون پیکھہ نہ زگق تک کھیونگس۔ چِگی جملے چِگ ربید، چِگی فلاسفہ چِگی جملہ چِگ ربید۔ انسان لوہور پو سوسو سوسے لسینگ نُو وحشی تھنگریو، برقریو، وحشی جنگلینگ نُو کھورین یود گنگمہ سو سوسے لسینگ نُو۔ سو غزون تنگین یود، سو غیبت بین یود۔ ہاں، سو فلان بے، سو چرس تھونگین، سو فلان، سو غصبی زین چی، سو سی رشوہ زین چی، سو سی ربا زین چی، سو بے یود سو سوسے لس کُننگ کھورین۔ یود سو سوسے لس کُننگ کھورین۔ محرم لزوگو تھون پیکھہ نہ ٹق زمسے کھیونگ لے گنگمہ امام باری نُو۔ ن٘تانگ دوسے ملک، ماتم سری ملک۔ یود سو غزون چی تنگین یوتا۔ یود سو غیبت چی بین چی۔ یود سو سوی کہ ظلم چی بین چی۔ یود سو چرس چی تھونگین چی۔ یود سو چی نا، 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 ملک، ملک، ماتم سرے ملک، اور بیتے دے فلاسفہ بین ملک۔ ملک۔ دیبی کھن بیوسے گلی بیو تھون منا، یا سو سوسے لم پو اختیار بید۔ یا سو سوسے لم پو۔ 10 محرم بیو، عاشورہ بوئی بچانا، یا سو سوسے لس کُننگ نُو۔ جملو ایکھو لہ یودپِن، جملو ایکھو لہ یودپِن۔ ہاں؟ ذکر حسین امام باری نُو محرمی سی اثر پو گلی بی مہ بیاس۔ پتہ مید لو 1000 ژام لہ اوا جنتی نُو حور تھوبین، جنتی نُو باغ تھوبین، جنتی نُو دیبا اومی ہرکونگ تھوبین لو 1000 ژام لہ۔ یہ کھہ اثر بیاسے مید اوا یعنی جنت تھوبین۔ امام حسینی مجلس پو یہ کھہ گلی بی اثر بیاسپا مید۔ یا یو، دیوی کھنا لوکور پو کھورین۔ محرم لزوگو تھون مہ چِک نا۔ کرو دو مین محرم سکیور زیربی۔ کرو دو مین محرم سکیور زیربی۔ ہاں، محرم سکیور با یود پو یو یود، یانگ چی یود، ن٘تی لق لا یو یود۔ یا عاشورو یود۔ یانگ چی یود، یانگ چا سی مید۔ گیرے چی یود؟ یو، دی سکیور زیربی مین۔ منگے چی فیاق سکیورسید سلو۔ فیاق سکیورس ژھنگ فیاق مہ بیاس۔ اے وو زیرسے لے فیاق بیاسے زیربا نا، فیاق بیاسے فائدہ میدسوک۔ فیاق بیاسے فائدہ میدسوک۔ کھو لہ آئی معنی پو کوسے نہ لے، آئی ترجمہ کوسے نہ فیاق سکیورفی۔ یانگ نہ کھہ لہ آئی ترجمہ سے مہ کوا سکیورے یود۔ کھو لہ آئی ترجمہ کوسے سکیورفی۔ لے فیاق بے زیربا نا، فیاق بے فائدہ میدسوک۔ چی وا بے چھون دومبہ لا زیربا نہ دو چا فائدہ میدسوک۔ خدا قرآننگ کسل بیونگید، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ فیاقی سی، فیاق بیکھن تمام گناہ شیدیانگ بزورے جقپِن۔ تمام گناہ شیدیانگ بزورے جقپِن۔ ہاں، فیاقی اثر پو دو اِن۔ فیاق بیا نہ فیاق بیکھن پو فیاقی تمام گناہ شیدیانگ بزورے جقپِن زیرید۔ ن٘ا فیاق پو سی بید، گناہ پو سی گنگمہ بیا نہ فائدے مہ سونگ، دے فیرے ن٘ا فیاق پو سکیورس۔ فائدہ مہ گوانا۔ اے وو سی کھو جملو رگشارے زیرسید۔ لے بے وقوف گناہ ن٘وزِن ژھوبا نہ گناہ پو سکیوربی کوشش بیسی۔ فیاق پو سکیوربی کوشش بے، فیاق پو مہ گناہ پو سکیوربی۔ دونو ژوخپو امام حسین مجلس پو سکیوربی کوشش مہ بیوس۔ انا مجلس پو کھوانگ چا بے اِن دے چا پو کھیونگمی کوشش بیوس۔ چا بے اِن۔ ہاں، اسلام چی لہ زیربی؟ ن٘ا دے زیرسید۔ اوا منگہ چِک یودپا یزید چِک دیبا دوسے حیران۔ ن٘تی کھہ امتحان پو اونگمین، چی کھہ اونگمین، زندگی کھہ۔ ہاں، یانگ چی نُو صرف بین یود زندگیو، عمر پو چی نُو بین یود۔ اگر اولاد مِنسید نارے امتحان بین اولادی کھہ، اولاد کُن لہ صحیح تربیت مِنسید مید۔ ریرے نہ ریرے ہرنا لہ خچوے اِن۔ ہسکے فشُو نہ بونگو بو فیاق مہ بیا۔ اوا کھیرے نہ جہنمی ملک کُنی کھیرے کھونگ جہنمی فنگما کھیرید۔ حدیث یود۔ فشُو نہ بونگو تروتین کھیرید۔ فشُو نہ بونگو بو زیرے لہ نہ ن٘یا نِ٘یسکا بدبخت بے کھن پو ینگ مینگا نِ٘یس اِن۔ دے نِ٘یسکے ن٘یمبو جہنمی تنگ نہ گوید مین نہ گوے کھوانگ مین۔ سترونگ سے جغر دے بی کھہ، دے بی فیاق نہ اتو نہ امو تھونے دے کھہ۔ ترید اِنا دی نِ٘یسکا لہ چا تربیت مہ مِنفِن۔ کھونگ زیرے فشُو نہ بونگو بو سی کھونگ نِ٘یسکا ن٘یا لہ حلال مینڈو مہ مِنفِن۔ کھونگ نِ٘یسکا ن٘یا لہ فیاق مہ لژبفِن۔ کھونگ نِ٘یسکا ن٘یا لہ مہ لژبفِن، اسلام چِن زیربو ن٘یا لہ مہ لژبفِن۔ ن٘یا جہنمی تنگ کھن پو دی اتا نہ امون دوس ینبو بجِکے کھیرے جہنمی رول فنگس تنگ۔ امتحان اولاد کھہ۔ چھون لہ فُوتے تنگمی مین۔ دے تا دوسے یلس زیربا ن٘تانگ گنگمہ دے ن٘ا زیرسے ن٘تانگ گنگمہ دوسے ملک اِن۔ سلمان فارسی گوین یودپی ن٘تانگ ییکھہ۔ باہر بھی ہوئی۔ امتحان ہر چیزی کھہ گوین، ہر چیزی کھہ۔ دی قرآن اِن، قرآن۔ چِن امام حسین کھہ ن٘وا یودپو چھِلے۔ امام حسین کھہ ن٘وا نہ جنتینگ تھونمو لہ شرط شروط شین یود۔ ن٘و لہ ثواب یود، اما شرط شروطی کھہ ن٘وا یودپو لہ ثواب شین یود۔ اما ن٘وے چِک یود۔ شرط شروط چنگسے مید۔ اگر دیوینگ نُو مِک شوق پو چِک زبنگ زیرس نہ چنگسے شرط شروط مید، جنتینگ نُو کھو انار گوے کھہ کھیربا یودپی۔ دو چِن خوف خدا۔ ن٘وسے تا چِک خوف خدا اِن نُو مِک شوق چِک لہ ہُور دوکسے تا۔ مقام تہجد اِن نُو جِکسے کھِری زندگی بی کھہ جِکسے کھِری گناہ پیکھہ جِکسے خدا لہ جِکسے خوف خدا اِن نُو چِمت چِک تنگپی می چِک یود تا یا بیا نُو۔